الحمد لله رب العالمين، اللهم صل وسلم على سيدنا محمد النبي وعلى اله اجمعين. ان شاء الله تعالى وحنكب الله بين ايات كنتم يتضبوا الى سيده يسال من سوره المؤمنون. ايات سانكب الله بين وحي بوغ كلي كوتا لواكي عشر في حاله الكر ابني marka waxa dambeysa ayadii hore waxay ay xisabuna ma waxay umalaynay annama numidhum waxa aan siinay bihi shayga oo min maalin xooli iyo banina arruura usari'u lahum inaan isoo dadajinay maya la taasil khayraati oo jacayl la jecel yahay loogu soo dadajiyay maya bal laa yashcuruuna ma oga ee waa tadriij ama waa gaadmo lagu gaadayo wey. Marka allah wuxuu leeyahay subxaanahu watacaala ina aladiina kuwa هم إياهم من خشة ربهم رب قد كبقيت درتين مشفقون الله بخير والذين كوا هم إياهم بآيات ربهم رب قد آيديه سيؤمنون فمعينيه والذين كوا هم إياهم بربهم رب قد لا يشركون أن شريجين وحباء بربر لغين والذين كوا يؤتون الله إيمانا ما أتوا وحي اللي مادين صدقين بحين أيان خير بإلا إيمان أيان والحال قلوبهم قلبيا الكردين وجيلتنا عبساني في إلغاء أقبل وايا إكيا بينهين محي سيدا أربق أنهم لأنهم إيهو إلى ربهم رب قد بفاجعون ونقلين رب قد بفرتغيا أولئك قوة النوع عاصة يصارعون وحن أدى دجينينا في الخيرات يعني خيرات بان أدى دجينينا هريبا خيرات كثيرا داعادي ثواب كذية أبالك أي هيل لهايين هرا لغسين سلما كانوا ألغوها نونين وخيرات تكوها نونين وهم إيهونا لا خيرات السابقون قهر يوي عجل قهر مرمي السابقون الناس تذكر نمبي قهر مرمي أفر تاسف يو الله مؤمنين تكوش فيه مارك قول دي أيان درنا ياشي لغسو شيركي مؤمنين تأفر سفو كوش فيه سفادنا والسكو عد عطفاب قول العرب قليه سفاد هو روحي تلمام إيسا إنا يسبب قوات كبقى سبب قوات كبقى دي كبقى يعني وحي أكيان إيسا إنا حمان تكسو السلام sifada labadina waxay sheegaysaa inay mu'miniin yihiin iimaankaasuna inuu khaalis yahay oo rabbigood bay ka baqayaan. Sifada saddexaad waxay sheegaysaa ruuxiyo sumcayna ilaahay oo ay khaalis yahay amalkoodu midda dambe. Markaa cabsi waa waxaa hore saddexdaas sifo hore markay ku sifoobeen iyo waxay u dhashay inay rabbigood ka baqaan. Marka yuutuna ma aato wax alla waxay la imanayaan oo dhan oo khayra oo sadaqa oo zakaa way baqayaan ilaa aqbali waayay ka yaabay. Aisha waxay tiri ya Rasuulullah ma kuwa jineysa ee khamriga cabba ee tuugta oo haddana rabbigood ka baqaya miyaabay tiri may buuri ina sidiiqay sidaas maaha waa kuwa soomo oo salaado allahooda ka baqa haddana ka yaaban in laga aqbali waayo. Marka waa meesha xasan albasri leeyahay qofka muuminka ahi isagoo camalkii wanaagsan alla imanaya iyo haddana baqaya qofka gaalka ihina isagoo xumaantii sayaagii la iman iyo haddana faraxsan yahay oona wax dhibaataa ka baqaynin. Markaa waxa weeye dadka muminiinta dabeecadoodu waxa weeye had iyo jeer calaa wajali waa inay cabsi ku jiraan wuxuu ka yaaban yahay laga aqbali waa aminu la cibaadadiiba saxin buu ka yaaban yahay laakiin hadduu boqolkiiba boqol isku kalsoonaado la yidhaha waa la aqbalay waxa weeye allah baa raalli iga waa khatar hadduu u qaatayna la raalli ka yahay waxa weeye qof muminihi dembi wuu leeyahay. Marka dembigiisa waa inuu qofku og yahay, markuu dembigiisa og yahay inuu dembi ka dhici og yahay wuu iska ilaalin. Marka muminiinta dhaqankooda waa sida ina aladiina kuwa hum iyagu mushfiquuna ka baqaya min khashati rabbihim min ajli khashati rabbihim rabbigood ka baqid darteed bay la walwalayaan oo ka baqayaan. Waladiina kum hum iyagu yuminuuna rumeeyey biaayaati rabbihim rabbigood aayadihiisa rumeeyo muminiinta dhabta والذين كوا هم يقول لا يشركون أن شريجين بربهم ربهم وعبادتهم خالصة هاي والذين كوا يؤتون لا إيمان إياه ما أتوا وحي لا إيمانين وحكسوا خيراتهم السمائيين بين لا إيمان إياه وقلوبهم قلبيا كود وجيلة وبقيسة ما هي لبقي أنهم لأنهم يجوا إلى ربهم رب قد بفاجعون أنهم محكمة الله يتقي وهي لبقي واسدة ما تعملتون كحما ذيكي يا بني أولئك هو النوع عاصي يصارعون وحي أدك دقي في الخيرات بالتدبين خيرات كي كدك دقي يصارعون وحي أدك دقي في الخيرات أولئك هو عاصي يصارعون وحي أدك دقي في الخيرات بالكدك دقي خيرات كهريك قبنيان خيرات كا ويوحي سيسينهم
وهم يقول الله للخيرات السابقون ويكوه الرئيان تذكر نبيك كوه الرئيان وقفك ممك دقن في سوحة وي خيرات وقبن كرو إنانو الدين كرين وصلاة يسوح يسيسن بو قبن زكاة يسوح يسيسن بو بحن صوم كثيرا لا عدي صور نبو كفر حسين يعني كما فهم ما شردتك كلام منافقين توقع للصلاة مركي تكون يعني أي عاجزين ويسكى إلى علينا إلا فهمي كي يبين ما بدتك ذين بهارتا ولا نكلف كما ما شقينه ألا يري نفس النفن إلا وسعها أود ذي ذمه يعني لفي وحي قارك طؤوس عن غوك رمه يعني وحكى لألا كما ما شقينه والذين أتجدنا وحا كتاب كتاب يمضيق كوها اللي بالحق حقوها اللي كتاب كاسوا كتاب الأعمال كتاب كأعماش الوقور وملائكة الدياريسو الله سبحانه وتعالى كتاب كاسا أكثر إذا أقول حق بكوها اللي مكا حق با فقران وي وح خلد يكو مقرر هذا الكأفك أوكاها اللي وحق فقران باسيري وحد اللي أوكالا لقدرين وهم ذاتكنا لا يظلمون الله ظلمين ما هي أوه داعا اي خيرات اي لي مادين لو قري واي مان والله كتب والله قري ان يره دي لي مادين والله قري مكا ايضو حيث المام انسا مركي مؤمنين تار لي روان اي خيرات لي مادان وعباد ايستان وضاع ايستان اي داعا اي ادو السميان ايضو السيداتا وحين اوودي كري لغو ما شقين ماي عبادة انتي كا اوودي كرا انبال الله ايمان انتاس مركا دي عبادة خالص تاي وقالك دكت الله سمينا يقفكونا مومي هاي wuxuu kara un baa ku filan wax badan oo ka daadali soo badan laga marabo marka waa lagu kala horeeyay dadka la yiraahdo asaabuunta dadka la yiraahdo waa dadka ugu horeeya sabuunta waxa la yiraahdaa dadka shay mubaaha shubaha yaabidad uga taga way intay waajibki iyo sunnaha balla yimaadeen iyo waxyaabo xalaal ah oo fara badan iyo wareec darti bay uga tagay waa sabuun way muqtasidiin ta kuwa la yiraahdo waa kuwa inta faraaisha la yimaadeen كل واحد من الخير بي وذا قبان مركا وحوي الله سبحانه وتعالى رحمة دي سعين غمام شقين عبادة مركي الله إلى السارين وحين نعوذ لهين ولا نكلفكم مما شقين ألي لنفس النفس إلا وسعها ودير مويان والذين أتيذا وحاء كتاب كتاب يمدق كوها اللي بالحق نفس كوها اللي وحو الباع ماشي لي مادين ولو ذخورين وحوي وليبا أعماش خلفك وحلقيا وقارن لك باشي قفك مركو مومن دبا يهي أليه سعابنا تنبي يفر بنان وكد عبا لو قرينين اللقاء دافع اللقاء سورة لكن خيرات بعدية مثقالة دربها آهات وأو قرينها وحاس وهم يقن الله يظلمون الله ظلمين ما يؤلي سبحانه وتعالى ورب أين أنت يسنين دوش اللقاء سار المال وخيراته إلي ما دين لو قريواي ما يؤو قرينه مركا لهم فليها بل مؤمنين سيداها آهاتي قلوبهم كوة قالتها قلبية الكون في غمرة غفلة بيكسوغنين هالمان من هذا قرآن الكريم يوحى الشيغي يو أحكام تلشيغي وي هالمان سنين ولهم بحاوسوا بلا ذي أعمال عمليان ومن دون ذلك عمل كآنهين عمل كشركي إلي ما دين أعمال آنهين والسيئاء بيب الله إيمانيا هم يقول الله عاملون وعمل صالح دونان هذا يسيرنا ولا ذان شركي يكليه كده يسن مهيان وحكسي بدن بيقبنا يعني أعمال فربدن وعذابك أكر بسيئة لي منا يعني شركة كلية ما الله نقولي يعني المؤمنين تواصلة قلوبهم قال هذا قلبي يالقوض في غمرة وحيكون من الغفلة ومصور بيكون ويدبولين من هذا القرآن الكريم قرآن الكريم كي النبي الله محمد ويكدبولين ما فهم سنة ولهم عوصنا ذي أعمال عمليانه ومن دون ذلك عمل كان لغو ايدين انا هين شركة انا هين عمل كان اي كو عديمين السميين عمال انا هين ومعصياء وهم يقول لها عاملون اي سمين دونا وي اقرنتا اين السميين وي اقرنتا عذابكم بان اصي بدني وحليا مركا حتى اذا اخذنا مركا قبلنا مترفئين قوة حيثي وهم قامي ياشا وذكا لمي بالعذاب عذاب مركا قو قبلنا اذا هم اسلام مركي وهم يجرون ويعملين وامرتي علاقة آخرة أبضنتا مفصلين تقاربا وأدون كلاه وقال دي قريشة أبارتي اللي موفي دي ويقول يا جرين ما إنا عبني قال داسي مركا أبارتي كل علي ما عبني إرقير بلو صوت دي النبي مركا هو آخرة وي مركا قوة دات كلمية ومناعمين طور راحيستي إلان دبقات كدات فلو دبقات بحكومة دا إيا دبقات دا مالقبين كان لبدا سادات كلمسة قوة مركا ألق أنقبتو ليهي مركا بعلاشي بالله محاسين النوب قال لي إلهي وصير الرجل وحاتي لي
حتى إذا أخذنا مثلا قبلنا مطر فيهم قوة حيثي قال بالعذاب عذاب قبلنا إذا هم إسلام مركبة يجعلون ويقوا عبلا ونواقع يوقي للنامنا يقال لهم الله مركا لا تجعلوها قيل النامننا ها عبلنا اليوم من محيي لي إنكم يجبكم منا حقا لا تنصرون اللي يجين قبل قال ماهي واحنا قاكين دعية يوحنا قاكين علية يوح وحيلين سرمين للهي لماهي مركا عبشة وحبها عبلنا قيمة ما لها ها عبلنا لا تجعلوا اليوم بالغول ما انتها عبلنا حقيل الدال سننا إنكم إذنك لا تصرون منا حقا يقلوا قدر قاري ما يعد وحيدين تركة ملك إلا ذنو وحوي وحال فسيسين يا رباطه ماشي كسو قادة وحالي قد كانت وحي أحيد مركات أدونك تركتين آياتي آيات هايغا تطلع كوي لقد لغري عليكم دوشين فكنتم محاضة هايدين تنكسون كوي ودي بقراتي على عقاب العريب تابي بقراتين جدا قال لما ديبات كنت تتنون يعني قال لما ديبات هرد وسيسو عشر زمان كده جنتك إلا أني ما تنكا إنان بقول إيمان يا الله رمت إن النبي قول إيمان دينه وحكا لكي سوا رمت يددك وحقري إني كده جيسان مركا دبا يقول هنا ماشي هرد وسيسو عن الله هاي وإيمان كقادان هاي دبا قراتين بالاك نجعو قاها قراء دبا يقول هنا مركا عقام طال كاسيد إنك قد عليم مركا وحوا يدد كاسيد كلية يدو مصارع عزك السوء قرارك الكريم كأه كدب قراتيسا أو فرنق من ويدا أو فهم ويدا فقال تاون بايسه الا من نوع بدل من عذاب كقفل الله ما ابوره قد قال بحي اخي عقاب يعني وحيد كو غاد اياتي اياده اي قران كاها تطلع عليكم دشينا قول و اقريه فكنتم وحاده الى تنكسون كو ودي بغورتيي على عقابكم عدبتي ني دبا ودي بغورتيسه يعني ما يشاد حق تفهم اللي دبا دي في اللغه مصدبرين حالات كو كبرتين به بالمسجد الحرام اتكو كبرتين ويكون فاني شيرين نحن أهل الحرم بانوا نهايو أنا أقول حرم أمباني لنا وحرمين إلى من كارها عن أمباني الحرم كابنوا أنه قدت في سيبان نهاي تدخل من الدينهان بي حرمينين سامرا حالاتها صاويستان حرم كأكتيسة تهجرون إذنكو أفلقات دوني وقرآن كي نبقى أفلقات ديني حرم كأكتوك بلتين أنا أقول الحرم بانوا مركوا بيسلت سريانو حيليين تدخل ما كسرين مركاتين تلك عمل أكسي هذا بي أفلقادين يا نبي القرآن كي أفلقادين الهجر يتكلمون بالهجر يتحدثون بالهديان في كهر ليا مركا وحوي سمر كأسلها وحال إذا هذا ضيحة هوسكيس ضيحة هوسكيس وامها وافتينك مركا ضيحة يهبين في كشة في سنة وعددك ضيح كشة في سنة الله يقول يا مستقبلين حالات كبرتين به بمسخة أما بالمسجد الحرام أتكو كبرتين سامرين حالك أرهاسا ويسانا تاجرون واد هذا يام إنسان واد هذا كنون إنسان أفلقات دار مئة من إنسان الله مركب البلين وحا عجيلة قرآن الكريم كا وإسابه كلا أنهر الله عرق ونما يقانين كنتيس إيا عقل إيسا إيا وحاوي دادخور لن إنو كوض الشرف بليه أي أبهين وأقران يا هدنا وحا ليا بيه الله ما يابني وحا يابا إني فهم وآيان وغدين وزران يعني أقول مكان الله وحليا فلم يدبر القول قول كم يعني أفير سنين ونحلم عليه قول هو قرآن أم جاءهم مسوحا أجمد ما لم يأتي وحاني من آباءهم أبيوه لذلك ولي نهره قرآن كم يعني أفير سنين مسوا وحسب وحاني ما يوحسب معه إن رسول الله صادق الدين لجي ما توحسب معه أبيوه رعرف بيرت النبي إسماعيل بيدت كانوا كبار من مركع عدنان يا قحضان يا قبائل في نبي إسماعيل كفر عمي دين توي يقينون الدين باوي من شرتي وحي كفر عمين مركب ما وحن هلا الدين كورن با تاريخ الرسول ولي قد من شرتي مركب ما هذا الكي يقران كينا أفير سن ما سوح عن هوري لو أرد باوي من وضك يهور اوي من انت عمد لما أهوي وأفير سن وين أفير سنين لكن هو عصب الأماء من الدين باوتين ولي قد بدين توي من شرتي أفلم يدبروا يعني أفير سن بوحين القول هذا كان قول كل شيء هو قرآن أم جاءهم مسوحا أيمن ما شيء لم يأتي عنه من إن آباءهم أبيوه قد أعلى ولين أهره وهو حدث وروي من إنباء أيمن سودين معه ولقيت بالدين سيدهم بيقوا من شرطين لنا عكلا أم لم يعرفوا مسوحا نيقران إن رسولهم رسول كون وفهم يوم منكرون ويدفرسين له رسول كون مبيق أنا المياه نبي الله محمد مياه نيقراني ويوكيه إلا مرفو لشيء يا مرك الله دري أنت إنه آمين ياي أو رشاد ياي أو هو عقل بدني ياي بس هو يقيني محمد الأمين بيوبسي يعني أمين
أمين مركي كعبدة لبيسة يا قريش كعبدة بيسة يا حجر الأسود يا السوق أبسط قلوا البابنا ما يشوي يا لب لقينا يدهمين مركي هو كل السوق رتب عليه الباب كان يكح الصوب على الباب إذا إسلك المامه كني كان إنه خد يجنو حاكم نبي الله محمد باكر الصوب على الباب كي الله له كل جوا فوق الصون هالي مركي وحول القبائل كعربته قريش صن بو ير مدبر نكح كني حجر الأسود كي مرة للنحب جاي فيها الله قفي ماشاء الله وصار استقال النبي قال عن كيس كل جاي مركا شنو سودين شربوها ويجوا ذا يقانينون يجاي مركا ما الرسول كيسا سهاب إلى جراني ما هو جراني كسب الدين أما لما يعرفون ما سواه على جراني رسولهم رسول قاري وفهم يبو منكرون ويدفر سين جران أقام كيس الله النبي مايا أم يقولون ما وحيليه به النبي وحافظه الجنة وعلبه قصبا ميليه مساس إليهم انتاس الله هذا لبويدهم مروا حيرا هذين واليهم مروا حيرا القرآن هو السحر مروا حيرا وحن فريض أمان وعران وحيابا بضم بيكو قولان لكن مدى آينا للنبي قرن انتا هذا الكبشر كل ويقان أم يقولون ما وحيرا هذين به بمحمد وحاكس الجنة والي بل موالا منقرا لها إجاءهم بأوليهم بالحق حق لبتها بأوليهم وأكثرهم بدل كود نكارهون وينعبهم للحق حق ينعبهم بدل كود بالا إلى حق ينعبهم سوماها قارا الحق ينعبهم باكرا لكن سكحلة وديدا وعايد محمد بورها عايد وحاس خيابا لكن حقا النعمان المثل أبو ظالم تأذير في أهو خلق هذا قبلها قرشات وأن أقع يوحا منه حقيا لكن قبلها قرشات إليه ما ينبو لمركو عبصدي يويلكي يرأي وأدير كواها ساعي بركا النبي الله محمد ولكي يا عم قل لا إله إلا الله كلمة الحاج بها عند الله كلمة أكفو الضوضة ألا أكتيسة نهدو يلي مكاسو أبو جهل لو حليها أترغب عن دين عبد المطلب عبد المطلب دين تيسي ميال ما عيسى مكي اللي سوع العليل هو على دين عبد المطلب دون مكانو النبي قلوا وكو استغفار بل بهدان اللي قلنا هايين دون وهلا قلنا هاي شرك مشرك إنه قفران بل بل وهلا قلنا هاي مكا قارا الحق نعمل باشر لكن سيابك لو ديسان بل موا لا جاءهم بالعلم بالحق حق نبتها بالعلم القرآن الكريم بالعلم وأثرهم بدل كودنا للحق حق كارمون والنعبين ولو اتبع الحق حق هدوفاعه قرآن هدوفاعه أهواءهم سيدي جعلهم وسيدي يوغ شبال الشرعيين لفسدت في سماوات السمد ويفساد لهين والأرض أرضد ويفساد لهين يوم فيهن واحد حدود أردن دي يوغ واحد شبال إن شرك المشركين لنقضوه وحيابا قرية لعابدوه لإشبابوه لكالحوك برنادوه وثقوا لله سمايين كما مركز سيدا إيوه أي خبان هدين للشرعيين لها واحد إثنان لها بمكر قيامة دابع والله إلا إيوه قيامة وحا اللون نقول إياها أدون كي يسمد إيوه حقا شوقه إيه الله ذيكي يذكر قبصدي بأن اللون نقول إياها ولو اتبع الحق وحق هدون راعه أهواهم سيدا يجعلهم يقدر بالدوضة هدون راعه لفسدت السماوات والأرض سمدي أرضه ويبربر له ويفساد له يوم في نوح كتير وعنا قيامة رابع له يدوي معنا بل حق مرة عن هو ذو ذي أتيناهم وحانوا أولاً بذكهم شرف طالبان أولاً إلا القرآن هو شرفه أوفهم يبعوا عن ذكهم شرف طالب معرضون كجيس إذا من قرن لهم قرآن كريم كأها أدون فورنين كباها الله أبو تلقى لك أو خلق قرن أي كعمل فلان الله أبو تلقى لك بأنه قضى ذيه والنبي يجا كتب سبب اللي قصوا الدجال شرط تكوين حقيقة ما وحي هندد المام اللهين وقبيالده إسلاية أويسعنا أبهلاء وقري عابدية أهاي نبي الله محمد بالله صادره ودونك كسر غيسية زادات الناس بين نقضين مالك القرآن قاطين دون كوردن بيو تليين وكو دائمين وإلا هذا شرط في وقت يوكتا القرآن كريم كار يا بلايين تأدونك كنا ولا القرآن كاسي ودا أقرين وعرب سيدا صلى الله عليه وسلم الله وحوليه بل أتيناهم وحانوا أولنهم بذكرهم شرفت وليبان أولنهم مدعو السيني وفهم يقعوا عن ذكرهم شرفت ومعرضون وبخجية سدين لنعك لو حاليه موحي كودي دينهم موجرد ويديسا مركز وحوشة ليس ملعقبة كغادة أم تسألهم موحاس وآشا خرجا مخرش باد ويديسا أجره مايا مويديس محايا لفقراج ربك ربك أجرديسا خير كخير بدل وهو لنا خير الرازقين قوة وحسن هل ذا قوة نبو كوة خير بدنيا معناه وحوالي هدي
ما غرامة إيه واحد ويديشين لعلش نسات يكون ديدين واحد يقول كل ذا علاج ما هذا خرج كذا ما أديك خرج كذا الله ما تسي إن أجله إلا على الله وين أجل جيله الله ما كله وخرج ما ويدين أم تسألهم واحد ويديشان خرج نجرم ياد ويديشان جعلي فخراج ربك ربك جلدي ساخير وخير بدل وكاسة لك وكاستان إله ما كأرزاقي وإله ما كما ملا وحبا يقوك مباهني وهو يسون خير الرازقين كو أرزاقه نبو الله كودا رزق وينها إلا دادو حاكر رزق وصل الله يسقو ديما وإنك أدوك ناس لنعكلا وجرم ويديشين لتدعوهم وحاضوية دا إلى سراد جد مستقيم وصوصا جيكي ولا شناء يا الله كوتش يا حي يا الله مركو يري وضدك أنا مركو يري كيف أدوك يا ليساوان وهو يقفك الدعوة مركا لو يري أنا قاعد صور على ميلا وضلع إنه وضمته وضلع تاسع حقه في عانه إنه وين ولا الكلمة ولا الله ليس كمسة غيسي يوم مركا نبي الله محمد في الدعوة وهبك وفاسين يا وحي يا هاي أنا قاعد صور على ما هاي وروضلع في عمبا ليد المرينة وضلع إنه وضمته وصور دوا قالوا مركا نبي الله محمد وإنك لتدعون بالي إلى صلاة جد مستقيمة توصل وإن الذين قوة لا يؤمنون عن رمينين بالآخرة آخراء عن رمينين لنا كيبون ويكل إحدين عن السراد جيب كي توصنا ويكل إحدين سفادي بقى أقدر عن السراد للمستقيم دول جيب كي ونبي هو يري النبي قال الله بيري ويكل إحدين حد يقول إحدين بيد إحدى يقول إحدين قرأ وإن الذين قوة لا يؤمنون بالآخرة عن رمينين لنا كيبون ويكل إحدين عن السراد جيب كي استدعها في علا ويكل إحدين الله عليه ولو رحمناهم خدام عنا حريصا وكشفنا عن كفي ما بهم وحقصنا من ضر لبا للجوا ويكون مضحكير لها يعني ويكون مضحكير لها ويكون أكيس الله في دغانهم كبير كودا يا الضلال كودا يعملون حلائي جهوريتين ولقد خذهم وحقوا قبلنا القريش بالعذاب عذاب وما استكانوا ما أني الدبعين لربهم ربهم وما الدبعين وما يتضرعون من خشوعين ما يسألوا واحد المامي سيبالي إن إلا إلى هذا صمامة بن أطال وقاسها قبيل وقاسها يا الله سوقف خير كير كمسجد نبوغ على الوحرة مركا نفهق عقل له نبوغ مركا مدين منع عنها نمين وربال ورر والله نفهق عن هذا ديشان نواصلين هذا كي ديشان وحول إذا دون إنسان وايد السنكرة أدو منك والا في داي ومسلم هل تقول إسلام كفوقات نارو حكومة المركز فاشين كنت دي قولة القرآشة لن كودة والا غير فاشين بدنا نارو حكومة إنا فاشين حقا أوبي من حقا الشام بكحي قيسو إنا وح شام وح فاشين هو قرآشة وقت تقاجرين هذا نبقوا إذنين بوي وقودوا من المركز نبقوا نووها باري وجوري اللهم سيد وطأتك على مضر إلا مضر جوكسي قادة قوات كي واجعلهم سنين كسنين يوسف أباريه تضبطها مركا أباريه يقولون من باقل عدي والعنى قبطي أبارينا ويقول عدي هير وحي قال بختك إيا أين أي قشار لفاها إنت البربريان أي بيها كو عباه علي سوحل إلى أي عنان علي سواديك يبقر يسوق الله شيئا والله يسلعنا هير كاتي قال منك اللي إلى هذا أبو سفيان باوي من هي النبي عليه الصلاة والسلام وعلي ورنيه واحد شيئي شي إن رحمة العالم كأوتهاي خير كي تلقاها فدي وويلانا واضح عروسي لقاشا تسر تيبون مركا النبي هو أول بريو إلهي رحمة بوسين مركا تالفت هذا قريش مركا اللي بكاسو كل عمسي ودبعين اللي بكاسو مركا كل عمسي ودبعين ولو رحمناهم مركا واسيد بودو إيال كلي أما يهددك هذا السيدة أول خلقه واسيدة بدك أيان دارنا يا شائل لباتك سال إلا لباتك ودقنين موكتا لباتك إيمانا يسئي أبارتا إيو شكري ودقنين marka digniinta ay lagu waraqataan laba marka dadka qaar baan ku wara qaadanay sida quraash oo kale walaw rahimnaahum mataanun nahriisanno aw kashafna an kaffayna ma bihim wa hakusugan aw min dhurrin dibah lalajju wa hakum madhxirin laha ikum madhxirinaya fiduqyanihim kibil kod ya dalal kod ya'muluna yawma jahwarasan walaqad akhadnaahum wa anqabna bil 'adab 'adab baan ku qabannay humar sakanu ma anay dab'in malli'in لرب المرب قد أمليعين ويتضرعون من خشوعين حتى إذا فتحنا مركان كفر عليهم دشوا ضبابا باب كاسو ذا عذاب عذاب صاحب شديد عذاب كاسو شديد أبد إذا هم إسلا وقت يجيب فيه عذاب الحديث مسلم مبلس ويقوى قوصي وكي عذاب الوجه ذا ويقوصني
عذاب كانوا بارك آخرون الله يقول لهم مركي ماشي إلا تغو الباب بدع عذاب كان الله أخره ويقول سين مركا خير رم يشقون سين يقول لنا كذا وكذا من ساهل مركا على عال وحبتها رماي حتى إذا فتحنا مركا كفر له عليهم دشوا ضبابا باب لا عذاب العذاب الصحيح عذاب كاسو شديد أغج والله كيسن كريم إذا هم إسلام مركيبا مبلسون في ويوقع سيسيه في العذاب عذاب كالحديث انت مركي اللي إله الله وحبنا الشيء نعمة بني آدم ككل نعمي وقدر ديس الله إنا وضبت سنيسا عذنا الضفة السنة وهو ألم الذي أوه الله وأنشاء لكم دين أبوري السمع مقلك يولى بصار عندها يا أردتها ولا فيدة قلبك أدو حكو فهمتان قليلا ما إن أذي يربا تشكرون شكريسا الله يقول لنا ربود السمع إن أدو حكو مقشان وكفا إذي ستان بصر كان إن أدو حكو أردتان وكفا إذي ستان عقل كان إن أدو حكو فهمتان اللي وحا لغو كسبا علوم كان لغو كسبا وعندها يدقها قلبك نوصر الفاية وصفية وفهمة بس كعضو نوي كيدسا وحي مخفك برتي بس كعضا كيدسو وحوي قوة مدركة قوة حافظة يوحط ذاته قوة مدركة ومدة وحلقو فهمه قوة حافظة نواتكاي لسا مركز قلبك يا مسكح لا يسكح إليه قلبك واك وحلقو فهمه مسكح ذا هو يكايدين إيسا ودبات ودريم إيسا درينك مسكح ذا عليه مركز الله سبحانه وتعالى وكسيدا إدين سمعي وحالا ربا مركز حواسة لإدين سمعي قيمها بذن إنت كفا إيدي ستان إن هذا لك سوفي ذنب على خذاول هو الذي الله ويعشاء لكم السمع مقل كايدين أبوري ولا صار أركتل إيدين أبوري ولا فدة قلوب في عقلك هدى فدة قلبك عقلك اللوغت سيدة عقلك إيدين أبوري قليلا ما إن هذا يربى تشكرون شكريه سام بل يربى شكريون وهو الذي الله ويجرأكم قبيهان تيم بإذن أبوري في الأرض للكو إذن كو أبوري وإليه حق سالة تبصرون الإيدين شرين دونه محكمة لذنين الله دولك ويدك أبورا دولك وحوي وما شاف أحد بضل والله يدى معان أدكو سيحان إيسا أدكو سعران إيسا أبيه كعب إيسا أرياسي في كعبورا إيسا أولي كود داقيا أرض الله برواقض الله إنه أبورا وعيدة واتيلي نقابورا والله قفصا وهي عيدة وناسيك وناسي دبايسي وحاسو عدان الله سيلا إذن يليبا دوان إذن شرين دونه مركب مرها دوان لإذن أبورا محكمتنا لإذن كيني دونه يوحى الله سيطان إذن كوالله إذن كوالله إمارة وهو الذي الله ذرأكم في الأرض ذلك إذن كأبورا وإلى حد ستحشرون الذين شرين وهو الله الذي الله يحيي وحنا وليا ويميت وحد له ولو أنه حوصنا لإختلاف الليل والنهار حبينك يا مالين فإختلاف سنانتون أفلا تعقلون ما يريد أن فهم إني وحببا إنه ألد وحنا دل وحنا وليا ليس ما خلاف سنوات الله ذا وحده لا وحنا نولاي قدرتي ساتضع وحوي اللبا يسددوا الله سميا وين ومركو هر نولوش مركو يسقو غليوم اسلا نولوش بوخا الموت بو ماشي صادق حبين كي مالتو اختلافين وعددهان وي كلا بدل يا مرمر نوريو ظلم يسو خلافين مدو يا عليم بيسو خلافين مد قرحدا كتل سو قرحدا كبقرا من نضيحا كبقرا اد بيسو خلافين وقتك يتبدل يعني قرن ما يصير دقيقة يتبدل يعني دقيقة جديدة بيتبدل يعني أو أنا أفهم الكلام الله قدر أن يسير عطة صرفة يسون ما ويدا فهم إن بل ليه وايد السنين وهو قال لي الذي الله يحيي ويميت وحد له وحنا نولاية ونختلف في الليل والنهار هذين كي مالك إخلاف سنة ولا سنة الله ما إخلاف في شيء وصير ما أبوري يعني واحد يسديده هون يسوب إيمان كريم بقى الله ولا أبوري أفلا تعقلون ميدا فهم إن يصير ميدا نفهم سنين معنى إنك فهمتم بل الذي كرمه بل ما أني فهمين قالوا حيدا بهم بس إضراب بل إذا إضراب انتقالي قرآن كإضراب إبدالي في مدعه إبدالي وحالي لو أنه كلام كذلك كهرب برزوريه قرآن قصيدا معه وإنتقالي بل إني فهمان إسكدا يقالوا حيدا بهم مثل ما شيء أو كلا قال الأولون كله رأيدا بهم قالوا حيدا كويه رأيه كوه نفا وإسكدا بحكتين أيضا مثل أمركان دمنا وكلنا أنا أنا ترابا عفية وعظاما لخو بربرا أين أنا قال لما بعثونا من الله صبحنا يا بينا كي يتكدم حقنا يا نقوي وري يكود ببجاه وهذا الكار وحوي ووحن عقل لهين وحيديدين الله سبحانه وتعالى وحب مركي وراء أبو ري وقدسين من سوع لنكا لقح ميشا تاقنا خير بيكرجين يا إلهني بيقولين
عقل الحمد إن صار له بل قالوا وحيدين مثل ما شيء أو كله قال الأولون كوه رجلاهن أو أه قالوا وحيدين كوه هري خوان ضمبما أيضا مثل مركان لمنه وكنا أنا هنا شراب العذاب وعذاب الله أين أنا قال لما بعثونا من الصواب حنين ما دعكتي لي لقد وعدنا وأن لو يبوا هاي النجا نحن النجي وأباؤنا أبيون جيجي هذا وحن واللي يسوع عندنا من قبل هرب فنا لو شيء واللي جان مغلشين إن هذا ما هذا وحن ما هبينهم إلا صادير الأولين كوي هراء شيك برلي جودي ما يحقر ما هنا واللي جوا مغلشين واحد لا على واحد صورنا ولا ينا لأن ما لنا نرك كريم بيننا وأسكلي هبينا لقد وعدنا وأن لو يبوا هبين نحن النجا وأباؤنا أبيون جي هذا كان من قبل هرب فنا لو شيء واللي جد شيك هذا ومغلشين إن هذا ما هذا وحن ما هي لا صادير الأولين كوي هراء شيك برلي جودي ما يان قلوا حاتنا فأيدين كره الله وحبا مسوا علين كره فالوحاد أشيكتا لمن الأرض لمن أحد كبه الأرض أرض ذو صغناطي إيه ومن ضد فيها أرض ذو لحلقة إن كنت بهداتي تعلمون كوح قرانا يعرك الجواب أرض ذو إيه وحا كنا لياله فيقولون طبعا وحيدي عدونا لله الله صغناطي لمن جوابك وحيدا عشا سؤاشي هره لمن والأرض ذو يوحا كنت رياله وحكوا لي لأني ما تكون مجرى لله بينهم مدى في الكرام وحرض لي التوضى الشيكي مجرى قلوا حاطر لمن أحد كيف يسقنا في الأرض وأرضه هي ومن خلق فيها أرض ذا الحليغة إن كنتم تعلمون هذا وحقرنا يتعب لك الجواب فيقولون طبعا وحيدين دونا هذا لله الأرض لله الله ما يسقنا في قل ضبط يدنو حاطر هذا أفلا تتذكرون ومدوا أنتم أنتان ميذا وأنتم من تساوى حقرنا يسان أنه الله خالق يهي محل الذين الله وحسوا علمك فلا تتذكرون ما دو أنتم تان يعني ميدا وأنتم منون قل وحاطر هذا من رب السماوات سمد ربكات وايه سموه في السبع وصد وضعها ورب العرش عرشك ربكيس وايه عرشك العظيم يوينا سيقولون طبعا وحيدون دونا السماوات لله الله يسونا مركب الظاهرة جوابه وحيدا لله لا سؤال شيء فعله اللامبا كتبت لكن مدرنا بإعراب تظاهر كموقنة وحوين سيقولون هو الله إن إلهي إلا يا ربي وأبا لي مالك هو الله إن إلهي إعراب تظاهر مالك اللام هذه القدرة لوحد وما له السماوات لله أبال سوء قدر يوم قل لي هو خبر لمبتدين محدوف وحنبه سفرون قل وحاتر هذا من رب السماوات السبع سويقة الضبط أياله والربي واحد ورب العرش عزك ربكي سواكي العظيم وين سيقولون طبعا وحيده الدونان السماوات والعرش لله الله رئيسك نادين قلوا حاتنا فلا تتقون وهذا ما بغدا فلا تتقون ميدا بقين عن الشرك والمعاصي ميدا كبقين تصاوح قرانيسا قلوا حاتنا هذا من أحد كيبا بيده قعنتي سأي كتران ملكوت كل شيء شيء والبتتصرف يلهاشيه وهو إتغنى يجير وحب مغنقليه بدباديه ولا يجار عليه سجع وحلا جبت بادني الله ما يلك الله ما جن الله منه وحلا جبت بادني يمت السجع هذا ما جن قشاه السجع مو بت بادن لكن السجع وحلا جبت بت بادن كار ووحلا جعلين كار ولا جوز يكسن كلام متشينه الله السيد عسان واقع كسيد عسيو إن كنتم تعلمون هذا وحجر الإنسان سيقولون لله بيلين قل وهكذا هذا من أحد كبا بيده قعنتي سأيكو جيران ملكوت كل شيء شيء لأرث كل تصرفي يا مامركي وهو إساقنا يجيره وحبت باديه ولا يجار عليه إساقا وحل قد البدبادين وعد إساقا وحتع لك التأليك الواقع إن كنتم أداتين تعلمون قواه قرانين سيقولون ضبع وحيديه الدولان هذا الأحد هذا الشيء هذه الإجارة وملكوت السماوات لله الله بيسرنا له قلوا حاتنا فأنا تسحرون وسيعق لقليدين كقالي مركز قبل ما ينافعي أفلا تسحرون سيديلين سحري سحرك وعقل الأول سيعق لقليدين كقالي وسيد فكريسا مكانوا فليه بل أتيناهم وحاملوا لنمك بالحق حق بان لنمك وإنهم يلقون لكاذبون بين عليال ويبقى الله سبحانه وتعالى الله سبحانه وتعالى